نعرہ حیدری صلوات پر محمد و آل محمد اللہم صلی علی محمد و آل محمد صرف اور صرف دو شعر قصیدے دے جی جی ماشاءاللہ ماشاءاللہ آج دی رات پاک سیدہ دی اکبن کر کے سلام اللہم صلی علی پاک سیدہ دی بہت بڑی خوشی دی رات ہے واہ واہ سبحان اللہ آئی دی رات پہلے بھی ایک بھائی پر دے بیان ہم شکل پیغمبر ہم شکل پیغمبر ٹھیک ہے ہر بندہ اپنا نظریہ عقیدہ ہے لیکن شبیہ پیغمبر ہم شکل پیغمبر دے وچ صرف اور صرف یہ گل آ جاندی ہے کہ اس دی صرف اور صرف شکل ملدی ہے شبیہ پیغمبر واہ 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 شبیہ پیغمبر شبیہ مصطفی سبحان اللہ واہ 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 کیا بات ہے واہ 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 کون شبیہ پیغمبر شبیہ مصطفی جس جناب حسین بادشاہ سرکار علیہ الصلوۃ والسلام نے اپنی دعا وچ منگیا واہ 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 سبحان اللہ اچھا منگیا کیسے اس ہستی نے جس نے بغیر منگے راہب نو سات پتر عطا کیا وہ ہستی اللہ تعالیٰ کو دعا مانگ کے حضرت علی اکبر علیہ السلام نو منگے آئے بھائی واہ ہونا سوال ہے جناب امام حسین علیہ السلام نے بار بار منگیا کیوں منگیا جناب حسین بادشاہ سرکار علیہ السلام نو بیٹا نہیں محمد چاہیدائی واہ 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 حیدری واہ بھائی واہ زندگی ہوئی کیا بات ہے تو سارے مطلب جس طرح حضرت امام حسین علیہ السلام دے پاک گھرانے جناب علی اکبر علیہ السلام دا پاک ظہور پر نور ہویا سارے آئے سب نے آکے مبارکہ دیتی ہیں منگے آئے جدو پاک سیدہ آئے اللہم صلی اللہ محمد و آل محمد پاک سیدہ آنو خوشی کتنی آئی اللہ حسین بادشاہ کو منگے کیے اچھا حسین بادشاہ نے عطا کی واہ بھائی واہ یہ قصیدہ ہے دو شعر قصیدے دے تو اس کو بعد بھائی دے حوالے ممبر ماشاءاللہ ماشاءاللہ مان ودایا ہے اچھا دی ہے دردی مان ودایا ہے کرم کمائے دی ہے دردی مان ودایا دی ہے دردی سبحان اللہ جشن اکبر دا مناون دے اچھا جشن اکبر دا سب فرش بلائے دل ہے بھائی واہ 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 مان ودایا دل ہے بسم اللہ رب اکبر نے اکبر نو بنایا اچھا بھائی واہ وہ دھویا کے رب اکبر نے اکبر بنایا اکبر جایا دی ہے مان ودایا بلے بلے سجی لال کر اندر بار
میرا خان جی نے زندگی ہو بھی اچھا جناب غازی شہنشاہ دا ایک شعر اور میں نو اس پورے اس کلام وچ بس بس جی ہاں میں نو خود تے بہت پیارا لگا کیا لے کمال ہے ماشاءاللہ اے غازی تا تصویر علی دی اچھا واہ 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 غازی تا اے غازی تا تصویر علی دی علی بن کے وکھایا دی ہے دردیا وان ودھایا دی ہے دردی اور آخری شعر ماتمی کے سر معاشر دے وچ ماتمی کے سر معاشر دے وچ سب بخشائے